Everybody wants to live together. Why can we live together? Tell me why, tell me why, tell me why. Tout le monde est dépressif. Tous les Nord-Africains sont dépressifs. Tu vas atteindre 60 ans, tu vas faire des cauchemars. Manette, tu vas créer tout ta hakra, ta kedef. Le seul manette, il y a du barche qui est là. Ma plus grande frustration, mon plus grand malaise, c'est lui. Manette, j'ai des séquelles, lui. Manette, le plus misérable. اللي هو ربيع بودن بون لامور انا حاجه جاي حاشا في تونس الكلمه هذه ما فهمتش خاطر اون في دون ان مون تيبوكريت رغم الكل على اللميمه وفهمت اللميمه اللميمه فهمت وهو يعذب في يومه من اللي هبط من الكرشه حتى لين 60 هذا ما نعرفش قداش تعيش امه معاه ما خيبه الكلمه يا ربيع نو مش قلتلكش خايبه نعرف صافي مال مي موجوده في المانيا نقول له تعرفش معناتها الكابيتال نقول لك جوني غي انا فوتر ما نجمش انا نقنع ولدي نقول له نحي سمارت فون ميديك والكمبيوتر علاش ما تشدش ريشه وتبدا ما تطرز ما عادش سي فيني معناتها نسمع يا حسره يا حسره يا حسره يا حسره على شنو نسلم عليهم برشا شعب